اے کور لگ گئے منا ہو۔ کوری ہستی۔ اڑے ہو یار۔ کور گوشے راشن گون نہ۔ خوش نہ منی ہمیں سنگت۔ جن چپ۔ انما کور نہیں، ما سیاہ چشمہ ہمیں استا چما کوتا۔ اڑے ریٹے ردی چک۔ یک راشنے باچکے واجد ئیگی، یکی یاسر ئیگی، یکی عمر ئیگی۔ منی ماما چکے نام کجی؟ اے جی، ایشی نہ لکھتا نا، نعیم نا۔ او، صحیح۔ ما آیانے بھی لکھتا گوشی چا۔ صحیح، ایشی میتگا نا کون غریب باز ہاں۔ او در اوے جو راشن دے نا، نام کو زیادہ میں بڑی۔ ہاں، وہ ٹینشن مزیر۔ 20 باچکے آں، 20 باچکے چے مطلب ما وتیگا نا کلی دئیں۔ بس یکے باچکے زیرے نا، ترے پوٹو کشان میں پدا آئینہ بھی پیش دارنے، بچار ما پوٹو کشتگی، ایشی بچار ثبوت استی، ما غریبانا داتگی۔ اچھا تو منا ای بگو قیم، من ترا یک باچکا ای دا راشن ہے، ما ترا گو رمضان ئیگی، گڑا ہما باچکا کجی؟ ہمیں جو تو گو رمضان ئیگی، ہما دا رمضان را۔ رمضان دا؟ آؤ۔ رمضان چو راشن زیری؟ کجام رمضان ہے تو ابرے؟ ہمیں رمضان پشتے گلی نشتہ، ہمیں گلی کچڑا پر نہیں، ہمیں گلی جو رمضان چو لنگ جا چو چو سوری کتگی۔ ہاں، بلے من ترا نہ گوشتہ رمضان لنگ برے راشن نہ بدے۔ اے رمضان راشن مگو ہمیں یکے باچکے زیرے سجے علاقے روے ترے پوٹو کشان کنے ثبوت واسطہ۔ تو وری زرتگے شتگے لنگا داتگے، مثلاً ترستا لنگا بدے۔ برو برو راشن بیار منی برو۔ میڈم، ما چون برو آئی کر راشن بیارا؟ تا خبرے ما یہ راشن چو داتا؟ لوگا ما شتاں، جان مان تو بنشتے باچکے برو بدے رمضانا۔ لوگا شتاں، جان مانے ما ششتاں، اسپتے کاٹنے سوٹ ما تیار، وہ چرمنی گاڑی کٹار، من جا سنگت را فون لیاری گاڑی یت۔ اے قیوم بالے، گر چو، موبائل چو دیمے کسگا، ون ٹو جتوں ککے، سنگت زرتوں، سیدھا رمضانے لوگا۔ باچکا ما دا، سے چار ما سیلفی بھی کشے، ٹک ٹاک ما را دا، لائک مائک ٹرینڈ بڑھتا۔ نو ما چون پدا برو آئی گرا چے بیارن نی۔ بچا ما دگہ ہچ نزاناں۔ منی راشن منا لوٹی۔ من ترا نگوشتگ برو ٹک ٹاک ءَ راہی دے و لائک بڑین، ویوز بڑین۔ ما دگہ ہچ نزاناں، برو راشن نا بیار۔ میڈم، اگر تو اکا ضد کنگئے نا، من اکیلا شت نکناں، تو منی گوما برے ہمراہ بہ بی، گڑا من آئی جن بھی انچو تیزے، منا ترسی آنی کرا۔ سہی برے، منی راشن پچے گرن نہ، برے، برے۔ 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 بچار کرکر مکا ادا، سہی نا، راشن پچ گر روی۔ ہاؤ۔ قیوم، بابا تو راشن دیگا ایتے؟ راشن ما دیگا نیتگی یار، راشن جو داتگا نا سوبی، آ راشنانی وپا بدے۔ یار، آ راشن تو داتگا، وپا ہے نا پچ گرگا۔ ہاں، وپا اصل راشن دگری ہے گا نا، تو سمجھا کہ راشن نا بدے۔ چون بدے نے منی چک وارتے، شما کش نہ، شما رہی رمضان مایا دوانے کے کنتے۔ چی تو گوشگئے؟ ہاں، غریبانی تیگا کلی ما زرتگے۔ راشن نہ بدے، بس تر مایا راشن مارا بدے واپا۔ انا ماسی، ما انو نہ دین، منی چکو گراداں ورنتے، شما استا دوانے کے کننتے۔ اے چو نہ منی۔ گڑا شے یکی طریقہ استی۔ چی کنی؟ 2000، ای بگو 2000 راشنا۔ بگو تو مارا راشنا بدے نا، گڑا ما ترا 10,000 راشن دئی۔ صحیح۔ اصلا لالا رمضان، تو خبرے چی ہے؟ اے جو ترا من راشن داتگے نا، اے راشن 2000 ہے گا۔ انی جو وپا کمو 2 گھنٹہ بعد 4 بجا ما تی کرا کائے نا، ترا من 10,000 راشن دئے۔ 10,000؟ آؤ، آؤ، بے شک۔ پکا نا؟ جی، جی۔ 1 منٹ صبر کا، ما آئے نا کاراں۔ ٹگی چو۔ ہاں۔ پکا 10,000 سامانانا کارے؟ تو ٹینشن مزی، تو بیگم بی بی شوے تو کا لوگا نند، 10,000 راشن ما وت تئی کرا کارے 4 بجے ٹیما۔ اچھا، گڑا پکوڑے بیسن ضرور مان بے بھیا۔ تو چونی ابر کنے پکوڑے بیسن سنے کے پکوڑے بیسن، سیوئی، میگی، چپس، سجے چیز ترا ملی، تو ٹینشن مزی۔ تو شے پچ کن تو وت حیران میں چے چے بزوراں۔ بس صحیح ہے، صحیح، 4 بجا، ہاں؟ 4 بجا، 4 بجا۔ صحیح، صحیح۔ شر، شر۔ ٹگینتی۔ چار جان، چو ٹگینتی ماشینا۔ 10,000 وہ راشن۔ نو مارا بگو پٹ ایکسرے بھی میں ظاہر نہیں ہے۔ واللہ۔ ادا بھی نا یک نعیمان نامے جنکے ہستے جنوزامے۔ ماشا اشیا بھی انچو راشن اچو دہی پیش دارے نے پوٹو موٹو کشے ٹگینے نے درکائے۔ چی شے؟ انچو گڑا تو گوشے؟ صحیح بیرے گڑا۔ ہمیشہ ایشی نا؟ ہاں، یہ لوگ ہیں۔ ہمے لوگے؟ ہاں، ہمے لوگے، ہمدا بزگ جنوزامے نشتا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ نعیمہ تئی نامے؟ آؤ۔ تو جنوزامے نا؟ آؤ، آؤ۔ اے راشن تئی واسطہ ما آرتگا نا؟ ہاں، مہربانی۔ ہاں، اے راشن زیر۔ موبائل کش، موبائل کش، پوٹو کش۔ درت نا؟ پوٹو درت۔ ہاں، صحیح۔ گیٹا بند مکا۔ جنا بدے۔ وائے، چی؟ بس 2 روپے ہمچو بی۔ وائے، اے چونیں مزاکے؟ مزاک نے، منی چاچا رزاکے، من پوٹو کشگی بیتا۔ وائے، اے راشن منی انگا چو منی استر تو مگو تبو جا کنور چیزی کنا۔ اے شما راشن پدا برگا ایتا۔ چیا؟ زنا ما ٹیکا زرتگی تی کنور کارے چی؟ مئے مرضی مرچی راشن بدئی مدئی، مارا کلی پوٹو کشگی بیتا، اودا حساب دیگی، اودا پیش دارینگی کہ ما اکا مردم راشن داتگی، اکا مردم راشن نداتگی، سمجھتے نا؟ تو بھئی اللہ، اے مزنیں مزنیں سیٹھ مردم، اے راشن دینتی غریبانی واسطہ، شما پدا غریبانی مردمان کایتا، پور راشن گو پوٹو کشتا روتا، اے پہ مکن شر نئے، غریبانی شمارا حق گیری۔ مارا چے غریبی حق گیری؟ زنا غریب مارا دیا گئے، ما غریبا بدئی، بل ماسی زیادہ سرا درد مدے، میرے تو۔ یا اللہ، توبہ مالک، پوٹوی کشتے، شتے غریبانی مذاق اڑائیننتی۔ یا اللہ پاک، تو وت شانا ہدایت بدے۔ شی، شی دانشتا۔ کورے، کورے، کورے۔ سائیڈ ابھی، سائیڈ ابھی۔ سلام علیکم لالا۔ وعلیکم سلام۔ راشنا۔ پوٹو کش، پوٹو کش۔ راشنا۔ ہاں۔ درت، درت، پوٹو درت۔ درت نا؟ باجی، ایشی توکا چی چی آں؟ ایشی توکا شش چشمے آں، 21 کلاہ آں، ہاں۔ دو رومال آں، دو بنیان آں۔ اچھا، مہربانی تئی، مہربانی۔ زیری۔ ارے! اے چی مزاک تو لگیتا؟ راشن داتگا پر راشن زیرگا ریس روگا۔ تو کور نہ بچا؟ انا ما کور نہ، ما سیاہ چشمہ ہمے استا چما کتا، نی چم دردا بیتگاں۔ تئی چم دردے، چمانا سرمگ آپ بکنے، تو مارا چیا گنوک کتا؟ ما چیا ترا گنوک کتا؟ بدے راشنانا، داتگا واپس زیرگئی ہے۔ وائے، وائے، راشنانا بدے زنا، ما چی تئی ٹیکا زرتگی چی؟ ما پوٹو کشتے نی، ما روے مارا دیما حساب دیگی ہے۔ موزگے توکا پیسہ؟ باجی چون مکان نا، منی بھی لوگا چکے استا، ہم جنے استے، ماشا رمضان ماہ تو شانا منا دائے نا، دعانے کے کنا تئی واسطہ۔ منا دعانیک باز کننتے، تئی دعانی ضرورت نہیں، سمجھتے نا؟ نیستی راشن ماشن، مئے وتی مردم باز آوا، جاوید الگ دیگی، عمیر الگ دیگی، یاسر الگ دیگی، ترا بدئے ما وتی مردم کو چے راشن دے، بری اللہ سے دے چاشک چلی۔ راشن بھی نہ داتا، پدا منی مزاق اڑیت شو۔ اے لنگا چ من پریشان کتا، اے لنگ جلدی بیا، ما وہ روچگ، من روچگ وہ تورینتا تئی گوما۔ جنین ما و لنگ، تو و لنگ نہ نا، تو کرش فلم چارتا؟ آو، آو، چارتا۔ گڑا ہمائی پیما راشن والے نی پشتا تچ نا۔ جانا ماری من دمبا تچ، ہاں۔ منا ارے و خبر نہ، بارل تو تچ۔ شر شر سپار کو تو نشتگا تو چی چھٹی تا بیرے۔ واجد، ما دو راشن واجد ءَ دیاں، چار راشن سپیان ءَ دیاں۔ میڈم تو چے کنگے؟ میڈم تو مارا دور دا کچرے نی توکا کنٹک منٹک میں پادا لگتگا تا، پادا گدا نہ بچا سجے میں گد ہمائنی طرح ما گندوں 3 گھنٹہ بگے تو ایا لکھ گئے یاسر، واحد، زاہد، چکا کسانی لوگا شتے منی پاد انچو درد۔ ادا تو کئی لوگا روگ ہے گیٹ تالے۔ دا چے کنے؟ بندے لوگا روے، جناں نہ دئے چے راشن؟ شاباش، تو باز ہبر کنگے، کمو خاموش بی۔ گو لازم تئی بھی تو خاندانانی نام لکھگی، بری نی۔ اے، انگو، انگو جنے، ہاں۔ یہ منا وہی چونے طریقہ ہے، شما ایک بار کائے تا لوگا راشن دئے تا، ہاں، پدا دوبارہ کائے تا گیٹا ٹک ٹک راشن زیرے تا در کائے تا روے تا، پوٹو مردمے کشے تا۔ شاباش ماسی ترا۔ ملازم راشن زرتگ، مارا دیما حساب دیگی، بس مئے کار بیت، ما کائیں بس پوٹو آنا کشی، بس دیما پیش دارنے کہ ما اے مردم راشن داتگی، بلے ما راشن نہ داتگی، بل دیما مئے کرا ثبوت استے کہ ما راشن داتگی، راشن مئے سیادانی کا۔ اے چونی ابے تو کنگا ہے، ما زنا غریب مردم نہ تو وتی گلی ترا لگتا گم پری ترا، پیسرا غریبانا بدے، پیسرا یتیمانا بدے، پیسرا چوریانا بدے، رندا وتیگانا بدے، اے پیم نہیں، غریبانی حقانا شوت مجن تو سارا سمجھتے نا، غریبی حقا مورتا۔ اللہ شما گار کتا شما۔ ہاں، اے طریقہ ہے شما جو لگینتا۔ اے چیشن تی راشن مسنی مسنی مردم، مسنی مسنی کوسنر سیٹا، اے راشن دینتی، زکات دینتی، پترا دینتی، غریبانی واسطہ، چوریانی واسطہ۔ شما زیرتا وتیگانا دہتا۔ اے کسانی کسانی معصومی معصومی چک انتی، نان نہ لوٹنتی، ورگ نہ لوٹنتی، ہاں؟ اے تئی خیال چی؟ وتی راشنیں دمبا اتگ، وتی راشنیں دمبا من اتگے۔ اے شما چی لوگ پہ لوگ روتا، مردمانا گنوک کنیتا، بیوقوف بنتا، پوٹو کشتا۔ اے شما راشنیں چیز، شما پوٹو کشتا، راشنیں چلاپتا روتا۔ اے پہ مکن شر نہیں۔ 11 ماہ مارا اللہ پاک مارا دنتے نا، ہمیں یکی برکت والا ماہ رمضان شریف پہ گے نا، اے بھی ماہ مارا اللہ پاک دنتے۔ صحیح نا، لوگ پہ لوگ شما روتا، اے راشن ہے، راشن ہے، پتہ پوٹو اشتا ٹگے روتا۔ اے پہ مکن شر نہیں، اللہ عذاب شما سرا کپیتی۔ اللہ کا ترستا، تی خدا کا ترستا، خوف تی دلا کم مویر کنیتا۔ چو مکا منی گوار شر نہیں۔ صحیح گوشگے منی گوار تو، تو منی چم پچ کتا۔ اے رمضان مایا، ما ادا وتیگانا چارگیا، منا خبر نہیں کہ غریبی استاں، پیری بزرگاں، ما آئی دیما چم بند کتگا بیتگاں۔ ما وتی لالچ واسطہ، وتی مردمانی واسطہ کہ ما وتی مردمانا راشن دیاں۔ ببخش منی گوار، پہلا تئی ہبر بالکل صحیح ہے، پہلا ڈنے مردم بدے، پہلا غریبانا بدے، رندا وتیگانا بدے۔ ما باز غلط بیتگاں منی گوار، معذرت، ما تئی دیما دست بندی کناں، نہ اے راشن بزیرے تئیگاں۔ اور بقایا دیگہ ہرچ سامان منی لوگے توکا ایرا نا، ما آئین بھی زیرا، ما ہرچ غریبی استی ما سجینا دیئن نے۔ منا معاف بکا منی گوار۔ السلام علیکم گلے چاروکاں، چونے تا شما جوڑے تا وشے تا؟ امید کنا کہ شما جوڑ وش بیتا، اللہ شمارا وش بکا۔ اچھا گلے چاروکاں، شما پورے ایپیسوڈ مئے چارتے تا۔ باقی چو مکنے رمضان وشی ماروچاں، شما ہرچی وتی راشن شما دیگا وتیگانا مدیتا، غریبانا بدیتا، آ بزگا، چوریاں، یتیماں، ہمائنا بدیتا۔ راشن مارا ملی مئے چم بند با کہ ما وتیگانا بدئیں۔ اے ضروری نہیں۔ اللہ پاک گوشی ما شمارا دیگی نا، منی گڑا کینا سرا ببیتا گڑا پہلا غریبانا بدیتا۔ ما پہلا چاری پہلا وتی چش مکنے۔ باقی امید ہے کہ شما منی میسج سرپد بیتے تا اور باقی مئے دو مین کریکٹر ماشاءاللہ زبردست۔ باقی منا شنی ما کار کنگ باز وش لگے۔ باقی مئے ویڈیو نا بچارے تا انی سراج اور پٹھان شے نام بلے من دپا نہ آ۔ نام چی؟ پٹھان۔ پٹھان، نہ، نہ، نام، ریئل نام۔ پٹھان۔ قیوم پٹھان۔ تو ماشاءاللہ، انی مئے گروپ بنتا، انشاءاللہ، باقی شمارا باز وشی وشی شما کرا ویڈیو کہتے، باقی مئے میسج ضرور سرپد بیتا، باقی روچگانا بدارے آؤ، اللہ میارے۔ وے نعیمہ، ما ہر وھدے کائیں بس تئی دیم گژتا، دیم کپتا پر چست کنگ لوٹی۔ چے بگوشے ترا جمیلہ، منی ہمزیرت کا سٹ چو کہتا نا سور نمونہ گی، منی دل انچو مانی نا مشے من انچی سٹے بگیراں، بلے منی کرا انچو پیسہ بھی نیستی۔ نعیمہ تو پریشان چیا بئے؟ منی سٹ چون وش لگ رہے؟ ہاں ماشاءاللہ باز وشے۔ کو ٹینشن مزیر نا، اشی چی بھی ترا بہترین سٹ ملی اور تو گوشے نا منی ہمجرات کے آئیے سٹا چی بہترین سٹ ملی، من ترا شا سورے بھی کار رہے یا سٹانی دیما۔ گڑا کجا ملی؟ مسقط اومان مترہ بازار اشکتا؟ آؤ، آؤ، آؤ۔ سائیں زاہد نام اشکتگے؟ آؤ، سائیں زاہد نام اشکتا۔ گڑا سائیں زاہد دکان ملی اور خوشی خبر ترا خبرے چیے؟ رمضان یا آفرے بھی داتا۔ اور مترا اوشنا انی باز نوکی نوکی ڈیزائن سامان اتکا، دستے چوڑی، دستے مندری، آرے سٹ، سرے کیت پٹی، بالا مترا سے سجی چیز ملی۔ اور دیگہ ترا خبرے، منی ناما اگر تو دا گرے نا، 50% ڈسکاؤنٹ تو ترا سجی چیز رسی۔ اچھا، تئی نام اگر اور زیادہ من کم قیمت سستے دنتی۔ آؤ۔ اور منی رو ما دیر نہ کنا، مروتی سے شر سٹ اودا چی ما گیرا جاویرے تی باز باز مہربانی، تی باز باز منتوار۔ شر جاویرے من روگا ہوں۔ سائیں زاہد دکانا بروتا، وزٹ بکنتا، رمضان باز شری آفرے، فائدہ چست بکنتا۔ گیشتری سرپدی واسطہ اسکرین دیما دکان ایڈریس اور سائیں زاہد نمبر بھی پیدا کے، 92657944۔ پدا یک بری ما شمارا گوشینی، 92657944۔ جلدی بروتا، دیر مکنتا۔